Sexo da sergomanya bavê xwe rêz û sirat bedê restekvan. Diyariya Hikmet, pîrozbaya bi Mustafa bin jîna mêvanan. Rêz û sirat bi deriya birayê Hikmet. Teşbir kirim zalim para serim ver ya. Teşbir kirim zalim para serim ver ya. Eman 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 hayır dünya. Eman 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 zalim dünya. Eman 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 hayır dünya. Eman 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 eman. Diyariya birayê Şifa, sexo da kêfa şanî Yehya, rêz û sirat xêrî xweşî. Diyariya Elî Yehya, pîrozbaya bi Mustafa kêfa şanî Yehya. Satın ülkede diyarı sirat rêz. Diyariya Şanî, sergomendiya hêja. Sexo da sergomendiya birayê xwe satın ülkede diyarı sirat rêz. Diyariya Wahid, sexo da sergomendiya birayê xwe civîn. Haberî sezgin sexo da satın ülkede diyarı rêz û sirat. Bahane yakın sexo da sergomendiya birayê civîn. Hacı Fasli sexo da sergomendiya civîn. Diyariya Abdül, Abdül Cevher sexo da sergomendiya civîn. Zalim dünya şuna senin hali. Gelirim yüzden Rojeksine başine jiyan Dervişama esbir gibi de genç abi. Rojeksine başine jiyan Dervişama esbir gibi de genç abi. Eman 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 zalim dünya. Eman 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 zalim dünya. Eman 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 zalim dünya. Eman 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 zalim dünya. Bele diyariya Mahmud Samay Adil. Sexo da sergomendiya bütûna mêvanan. Sê satın ülkede diyarı sirat rêz. Diyariya Mahmud Samay. Birayê Adil sexo da bütûna mêvanan. Du satın ülkede diyarı sirat rêz. Haberî Hesen, sexo da sergomendiya xalê xwe Ecevî. Du satın ülkede diyarı sirat rêz. Haberî Hesen, sexo da sergomendiya xalê xwe Ecevî. Rêz û sirat. Diyariya Diyariya Hec Qasim, sexo da sergomendiya birayê Adil. Diyariya Sete, sexo da sergomendiya mamê xwe Adil. Rêz û sirat. Diyariya birayê Adil. Birayê Adil, sexo da sergomendiya Ecevî. Hasebîna bütûna mêvanan. Pênc satın ülkede diyarı sirat rêz. Diyariya Haberî Hesen, sexo da sergomendiya xalê xwe Ecevî. Du satın ülkede diyarı sirat rêz. Diyariya Haşimê, Abdül, sexo da sergomendiya birayê Ecevî. Diçûm Elawî. Du satın ülkede diyarı sirat rêz. Xêrî xweşî. Diyariya Sezer, sexo da sergomendiya mamê xwe Ecevî. Du beş Marawî. Du satın ülkede diyarı rêz û sirat. Diyariya Haberî Şahab, sexo da sergomendiya kêfa Adil. Sergomendiya birayê Ecevî. Sê satın ülkede diyarı sirat rêz. Bele diyariya Haberî Hemey, Hünermend Hemey, sexo da sergomendiya xalê xwe Ecevî. Du satın ülkede diyarı rêz û sirat. Diyariya Haberî Hemey, diyariya Ramazanî, Mehmet Hacî, sexo da sergomendiya birayê Hemey. Du satın ülkede diyarı sirat rêz. Heta Dinayê Hacî, sexo da sergomendiya birayê Ecevî. Rêz û sirat xêrî xweşî. Bahane Hemey, sexo da sergomendiya birayê Ecevî. Ramazanî Mehmet Hacî, sexo da sergomendiya birayê Ecevî. Yalçın Ahmed Efendi, sexo da sergomendiya. نتوي كيف شمري عادل رئيس السلام خشي فرحاني محمد سيخوض سيكون الجميل كيف شمري عادل رئيس السلام اللي سشمان كبير ويا مصطفى كيف شمري عادل رئيس السلام محمد الجواد السلام رئيس بدري حقي مصطفى الحاشي يونس مصطفى سيكون من الجميل دوستان دنیا دیاری رئيس السلام فرمان. Hare şoka yaman güley, gidiyor yaman güley. Hare şah hejan, neşan, neşan şey güley. Gidiyor hejan, neşan, neşan şey güley. Hare şah elin verhini, gidiyor elin verhini. حسين فرحان سخط سبون يا جميل رئيس السلام بن خشيك فرحان احمد سخط سبون يا جميل رئيس السلام عقيد نيسان فيروز بن مصطفى كيف الشمري عادل دوصان من وين رئيس السلام نبي حسن سخط سبون يا جميل كيف الشمري عادل يا رب حاج خسي سخط كيف الشمري عادل يا سين حاجي سخط سبون يا عادل يا ريان عمري احمد احمد عقيد سافر سبون جميل كيف شمر ميخو عوضان صوتني كان ديال اسرائيل فرحان محمد مالي سافر كيف شمري عوضان يا ريان مصطفى صغير يا عمري حسين سافر سبون جميل يوسف الجبرش الرئيس السلام امين حاج الله سافر سبون جميل كيف شمري عوضان الرئيس السلام اکبر خانه سخط كيف شمري عوضان دوستان بني كده ديال اسرائيل يا ريان حكمت جميل سخط سبون جميل رئيس السلام إسماعيل بن خانه سخط سبون جميل رئيس السلام مدير إحسان. Hare şoka yayıştı, gidiyor yayıştı. Hare şoka neşan, neşan, gidiyor neşan, neşan, neşan. Hare şoka gidiyor تربيتنا وحاشي سخط سبون جميل كيف شمري عادل رئيس السلام مدير تربيت مصطفى فرحان سخط سبون جميل تشوف عقبي رئيس السلام حسين عبد الكريم سخط سبون جميل انور محمد يوسف سخط سبون جميل حبيبي كهوان سخط سبون جميل يا الأثير أكيد سكين سخط سبون جميل تشوف عقبي رئيس السلام حسين عبد الكريم سخط سبون جميل كيف شمري عادل هذا من الحوشي سخط سبون جميل تشوف عقبي رئيس السلام يا ريال حسن حوشي سخط سبون يا خالي جميل تشوف عقبي دوستان بني كان جوان سلام أمين الحشاطن سخط سبون جميل كيف شمري عادل رئيس السلام يا ريال جميل مامي الصفي سخط رابطين وديبانون رئيس السلام بدر يا مامي الصفي جميل يا ريال دوست جدی همه مرمان سلامت یا شابین مامي فعادل مامي صفي رئيس السلام يا ريال عادل مامي صفي سخط بتين وني رهيان سخط سيمني كمان رئيس سلام سلامت یا بتين وني میمونون بیش میلیاردی دیاری رئیس السلام يا ريال Şahneş, öpmüşüm. Goyan Serhat Rametînanî Rehyan Selametiyan Şamê Kutusahan Serhat Hindî Kumevanê Zehmet Yeşay Beşayê Yek û yek Pêşmigerge diyarî Rêz û Siray Goderiya Mamê Zahayê Diyarî Avamê Zahayê Serhat Seyvinê Gomedê Bitûna Mêvanan Serhat Bitûna Goyan Serhat Sergomediya Şemal û Cuma'etawî Salmini gele diyor Esra Diyarı Mamê Zahayê Şemal Serhat Seyvinê Gomedê Bitûna Mêvanan Diyarı Sezer Osmanê Zahayê Sıra bir şamê bu zaman kefeş Mamê Xaade Diyarı Harin Mehmet Ali Serhat kefeş Biray Adem O Cuma'da seri Gomedê Rêz û Sıra Şengili varile, şişo şiroze, sünnet varile, şişo şiroze, beşna yüzeza, meydana saze, beşna yüzeza, meydana saze, ritmere şahreş, emşi vaze, ritmere şahreş, emşi vaze. حجي من راسي حجي من حسين سيخذ السيف من قمد بتوينا ميبانا كيف خشيا براي عادل صوت من ديوان السلام عليكم ودريا حجي من حسين ديار يوم سماي جمال سيخذ السيف من قمد بتوينا ميبانا ريزو السلام عليكم سماي جمال عثمان سماي احسان علي سيخذ كيف خشيا ميبانا ميبانا احمد عمر ميبانا عادل امين ميبانا ريزو السلام يارو حسين جميل فرحان سبق كيف شو خاصة يطلق ويقوم الصمام وصوت من كنا اليوم سرب المدرب حسين يارو عمر فريق سبق السلام يار شمال الصم رئيس السلام المدرب عمر فريق يارو غدا غدا محمد علي سبق كيف شو بري عادل رئيس السلام المدرب يا عمر سبق السلام يا بابا خان خانه خان جمال رئيس السلام المدرب يالشن أمر يالشن سبق السلام يا خانه خان جمال. Dey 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 yar elli velle berdiki velle yar elle berdiki velle bir oğlu eter şervari demde yüzümü gözükem tüm belle gitmere şadreş emşirim bazeyt bere şadreş emşirim bazeyt. Beni derya aklı cehver sefatan sergomanya aklı cehver sefatan sergomanya bre cemil rez selam Eşine xoş kameri Yaşar prodüksiyon Anadolu خیر خوشی دیاریا بابه سمایی آسمینا بابه بکه اودایکا بکه سرگومدیا چمال استا آسمینا بکینا میفانا ریزو سلام بشین یاریا مرد قطاس سرخودا سرگومدیا بری چمال که پاشا بری عادل ریزو سلام خیر خوشی Hasan Abay Serhat Sergonca Cemal Usta Hasan Abay Serhat Sergonca Cemal Usta Sattını gene diyari Rezu Sıram Murade Kudos Serhat Sergonca Cemal Usta Kekoşebre Adel Sattını gene diyari Rezu Sıram Diyariya Evvel Mesut Rezu'da Diyariya Salih Kerimov Rezu Sıram. Diyariya Mervani Haydar Serhat'la Mervani Haydar Baki Serhat'la Deste Façiki Bendavi Takım Elbisa Özselim'de Rezu Sıra. Ayşe, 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 Ayşe. kuştî بله جریو عمر شریف سخدا که خوشم عوده رئیس سنا گذریو عمر شریف یاری عبدالرزاق سخدا که خوشم خارسای خواه رئیس سنا گذریو یاری خبر عمل سخدا سگوریان جوان استاد رئیس سنا خیر خوشی یاری عمر سخدا عابد سخدا سید مگومه بکیدو میبانا رئیس سنا گذریو برای عابد جرشا خاشبی خارج هی خارج جرشا خاشبی پشتی شرم لجری خارج هی خارج شرم لجری پشتی داشت کی کفی خارج هی خارج داشت کی کفی پشتی خارج هی خارج عاشه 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 پشتی بله یاری عابد سمای عابد سخدا سیبنه گمده بفین عمری بولان رئیس سنا خیر خوشی بله یاری میبرم او یشا پردکسیون بیلا موادی فقط وقت داره کوکی بشکه بریم لشکر مخاره بینه بله یاری برای سمای برای آسان اول اسجان سخت را گوبنده گوبنده درسی رئیس سنا یاری ارجان سخت را گوبنده درسی رئیس سنا خیلی خوشیم یاری آماده سمایی سالت بری سخت را گوبنده درسی رئیس سنا خیلی خوشیم بله جریان شمال استاد سرخدران چایچی نظام مشهور چایچی نظام رئیس سنا خیلی خوشی یاد اچوی عبده سرخدران سرخدران برای حسین یه خوش برای عبده رئیس سنا خیلی خوشی یاد باشخان احمد سرخدران دیرینانی رهیان دمر ارکد یاری سلام رئیس یاری شمال استاد شمال دمرجی سرخدران سیبینه گمده بتونانی رهیان سرخدران که خوش برای احمد رئیس سلام برای شمال استاد یاری اسماعیل علی سرخدران سرگمده برای حسین یه خوش برای عادل رئیس سلام اول سرسر سلام برای شمال استاد بتونانی بنا رئیس سلام برای سرسر Vay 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 şabeşam ay bir dur Ay vay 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 şabeşam içemem günlerim بله یاری آمیر سمای برای عبیس سرخدا سیبنه گمده بتونانی بنا سه صبح دیگه دیو سلام رئیس یاری آمیر سمای برای عادل سرخدا سیبنه برای حسین آسه بیرا بتونانی بنا سه صبح دیگه دیو سلام رئیس یاری انس سرخدا هدف سمای مستقاسی برای رئیس سلام برای انس وقت خنايا بلا مسلم أتغرري أصر بنا بكو زمان رئيس السلام بلري عمري مسلم جبه بعنوي و بوجه و بناتخانة دیدنم. Benim teşnikem, benim teşnikem, şiro şerbeti gel, şiro şerbeti gel. Küçük küçük omrikem, küçük küçük omrikem, dinil desti zomrikem, yine şerey boyken. Küçük küçük omrikem, küçük küçük omrikem, dinil desti zomrikem, yine şerey boyken. Yardın oldu, landilar, sütrar, landilar, şimdi kimlerden Reis Sıra Galeri Amar Aslan. Reis Sıra Galeri Amar Aslan. Kimse That's all. هرنك بتصابي عادل ما بتصابي يا جان سلامت يا شباب سلامتي هلا صوتي سرخط ربنا والله لنربنا Mehmet'e Muranisi. Reis Sıra Gölü'nde Müsait. Reis do sinal dele, Faxi. بری دیاریا مامی سوایی برای عادل سخت سگود یا مختار نیست حاصل بنا بتوینا میوانان بین سال دنیا گله دیاری سراورس بری دیاریا همانی اجوید سخت سرگومد یا مختار میرزا و چوم عطابی دو سال دنیا گله دیاری سراورس خیلی خوشی. بلی دیاریا برای عادل میوانی ترما بشه سرخط سیبینی گمده بتوینا میوانم که خوشیا برای عادل صابونی گنه دیاری ریز و سلام خیلی خوشی. بلی سلام ریز بوده دیا دکتر یونس خان سرخط را که خوشما میخوا عادل خادم احمد ساده سرخط که خوشما سرخط را سرگمه دیا مختار که خوشم ری عادل ریز و سلام خیلی خوشی. یاریا سلمان اسماعیل سرخط سرگمه دیا مختار میرزا ریز و سلام خیلی خوشی. بلی دیاریا برای نازم سرخط سیبینی گمده بتوی نامی بانم ملیار که دیاری سلام ریز بداره برای نازم. یاریا فرهاد احمد سرخط سرگمده مختار میرزا که خوشم ری عادل سلام. بلی دیاریا صالح احمد علی سرخط سیبینی گمده بتوی نامی بانم حاصل بنا برای انور رئیس السلام خیلی خوشی. صالح احمد علی حاصل بنا برای انور رئیس السلام خیلی خوشی. یاریا شما نصا حاصل بنا هنرمند برای هاشم هاشم و سلیم رئیس السلام خیلی خوشی. بله رئیس السلام بودری بابی بکر سرخط سگون یا مختار میرزا و چوم عداوی بابا بی که حاصل بنا تمام میوانان رئیس السلام. بله مول مسئله دوارا رمضانی اکرم سرخط سیب محمد علی جانگیر سرخط سیب نگمده بکوین و میوانان bir satı gene diyar esraf reis. بله یارا علی احمدان سرخط که پاشا برای عادل رئیس السلام. یارا اول نهاد احمد سرخط سرگمد یا میخواه مختار میرزا و اجتماعی رئیس السلام. آن سبای علی مناسی سرخط سیبینی گمده بتوین و میوانان علی مناسی پیروزای بکو سما بتوین و میوانان رئیس السلام گدریا آن سبای بلی داریا مسعود عمر سرخط سیبینی گمده که قشمری عادل رئیس السلام گدریا مسعود عمر. Şomşeller piştan varım ve şerim Meyyar hatel meydanım lamirim Meyyar hatel meydanım ve şerim. Bele geliyor buraya bir koyun میمانی ترمان بشن دیروز باید بکستمان که کشمره عادل دوستان که ندیار سرم ری بدریا برای مکایی. بله دیاریا فردی عبرسان سرخطا سلیم مغنی که خوشم عادل ریز و سلام خیلی خوشی. نیهاد میمانی کرر سرخط و سرگومد یا ما میخواه مختار میرزا ریز و سلام. یارم ری جاسم جاسم دالاکی سرخط سیبینی گمده که خوشم برای خواهم برای عادل دوستان دنیا دیار سلام ریز یار جاسم سرخط سیبینی گمده بتوین و میبانم ویروس و ایبون گستاوان. 300 gene diyarî rêz û silav. Berê rêz û silav, silavên erê mezin bo birayê min, birayê Haşim, Haşimo Selîm mêvanên Kurdistana Iraqê. Serxatra kêfxweşa birê Adil, Hasil bîna birayê Cemal, pîrozbahî bo bûk û zavan. 300 gene diyarî rêz û silav bo deriya birayê min, birayê Haşim. Haşim, Haşim, şemgê nübare. Haşim, Haşim, preveno şemgê nübare. Keşke gundeme şöyle yaye. Oriyet vadime preveno şöyle giye. Kime selam ben ve keşaviye. Kime selam preveno ve keşaviye. Bere derya ave savayin, serxatra muhtarı savcı adavin. 300 gene diyarı İsrafil, diyarı Mami Savayi, Beray Adil. Serxatra Sevgan Yabre Cemal Uçum Adavin. 300 gene diyarı İsrafil, Bederiya Mami Savayi. Bere diyarı Mami Savayi, Beray Adil. Beray Adil. Serxatra muhtarı İsrafil, Muhtar İrfan Uçum Adavin. 300 gene diyarı İsrafil, Seni Xaşim. Bere Sebze, Osman Savayi, Serxatra Kefeşim Mami Faadil. Diyarı Serdar Muhammed İsa, Serxatra Sevgan Yabre Cemal. Reis Sinan, Diyarı Khane Savayi, Ali Merasim, Serxatra Bütün Meyvanan. Diyarı Mami, Diyarı Babi Savayi, Biray Ahmed, Serxatra Sevgan Yabre Biray Cemal Cuma'tawi. Reis Sinan Bedriya, Babi Savayi, Biray Ahmed. مسعود عمر، سرخطروی کفاشا، برای عادل، رزو سرا مسعود عمر. Haşim, Haşim, şemgê dake. Haşim, Haşim, preveno şemgê dake. Geçkid gondebe, şöyle sergürge. Oriyet vadebe, preveno şöyle sergürge. Kime selam der, memlikli malike. Kime selam preveno memlikli malike. Beni derya bre şehdi Osman Savayi, Hasan bin Abi Kusaman, Sadmını gene diyar İslam bre Bederi Havari Çendi, diyar Babi Savayi, Serxatra Sergoman diyar bre Cemal, Hasan bin Abi Tüyün Meyvanan, Virus Mehmet Kusaman, Serxatra Reza Gomedi, Tekondek, Hasan bin Abi Tüyün Meyvanan, Reis Sıra Bederi Babi Savayi, diyar Mami. Haşim, Haşim, preveno şemgê dake. Geçkid gondebe, şöyle sergürge. Oriyet vadebe, preveno şöyle sergürge. Kime selam der, memlikli malike. Kime selam preveno memlikli malike. Beni derya bre şehdi Osman Savayi, Gomedi, Tekondek, Hasan bin Abi Tüyün Meyvanan, Reis Sıra Bederi Babi Savayi, Diyar Mami Savayi, Biray Adil, Serxatra Sergoman diyar bre Cemal, Hasan bin Abi Muhtar İsrafil. Haşim, Haşim, şemgê Hüseyin'e. Haşim, Haşim, preveno şemgê Hüseyin'e. Geçkid gondebe, şöyle sermine. Oriyet vadebe, preveno şöyle sermine. Kime selam der, müşavbekine. Kime selam der, preveno müşavbekine. Müslüm tarafından 200 milyon ikramda bulunmuş. Kargo komutanımız için ve Terör Taner Osman için kendisine teşekkür saygılarımızı sunarız. Derya Başkan Mehmet, Serhat Sergoman Yabre Cemal, Kefko. خوشیا همینگه خبره عادل پیروز به یکم مصطفى حاضر بینا بتوین میمانو 500 میلیون گنه دیاری ریزو سلام دیاریا دیاریا مشهور نیستم شایچی پیروز به یکم مصطفى سلام دیاریا بتوین میمانو ریزو سلام خیلی خوشی. Aha. بله دیاریا صالحی حسین آسا بینا میمانت کردستان عراقی ریزو سلام خیلی خوشی دیاریا قابل سقایی آسا بینا صالحی حسین. آسا احمد علی و شم عبداوی ریزو سلام خیلی خوشی دیاریا حسین مصطفى سرخواد را سیبینه کمده که خوشا برای عادل ریزو سلام بدر برای حسین دیاریا دیوانی گرر احمد صادق پیروز به مصطفى سرخواد را که خوشا برای عادل صابونه گنه دیاری سلام برای بدریا برای هشام دیاریا صادق منی سرخواد را سیبینه کمده که خوشا برای عادل ریزو سلام بدریا صادق منی دیاریا عثمان حجی محمد سرخواد را که خوشا برای عادل ریزو سلام بدریا برای عثمان دیاریا بارش احمد بله حسین میوانه ربن سرخواد را که خوشا برای عادل ریزو سلام بدریا برای بارش. Aha. Seriyoyi kome, seriyoyi kome, kem koşmi, kem koşmi, ben doşmaz, ben doşmaz, فرحان که خوشا برای عادل ریزو سلام خیلی خوشی حکمت ایزه جمیل سرخوده که خوشا برای عادل ریزو سلام برای حکمت یاری آقا بکن سلام علیه چاقه بکن سامان ریزو سلام بدری آقا بکن عثمان حجی محمد پیروز باید بکن سامان که خوشا برای عادل ریزو سلام بدری عثمان یاریا حکیم مصطفى سرخواد سیبینه کمده بتوین آمه که خوشا برای عادل ریز و سلام خیلی خوشی محمد خادی عیسان سرخواد را که خوشا برای عادل سرخواد یا برای فرحان ریز و سلام مصطفى مناسی سلام جشامه بکو سامان ریز و سلام بدری برای مصطفى یاریا احمد محمد سرخواد سرخواد برای عادل که خوشا خوشا برای عادل ریزو سلام دریا احمد محمد یاری احمد محمد سرخواد را سرخواد برای فرحان ریزو سلام خیلی خوشید یاری باشخان احمد سرخواد را سرخواد برای فرحان پیروز به مصطفى بین صابونی که ندیار سلام ریز اجابید عادل سرخواد را سرخواد برای فرحان ریزو سلام دریا اجابید عادل. لا تارش بine, la tarış bine, kem kasmi de, kem kasmi de, ben dot bine, ben dot bine, ben doy, ben doy, ben doy, ben doy, ben doy, ben دیاریا ریبری کمال عبد سالم میوانه دیراینه سرخواد را نگومه دیا باشخان احمد و جمعه دایی که خوشا برای عادل پیروز و یکم سامان به سامنه گنه دیار سلام برای جوه ریبر ریبر دیار بکن سلام. شافه بقصما رزق سراج بدريا دايكا بكن يار يا صاحب مالي سر خطر كيف خشبري عادل صوت من پیروز بایا بقصما صوت من سر خطر رزق قمده رزق سراج باب سمائی سر خطر سر قمدیار برای فرحان حسن بنا متونا میبانان باب سمائی سر خطر قمدیار باشخان احمد باب سمائی حسن بنا میبانه کردستان عراق رزق سراج دل خوشی یار یا سلمان اسماعیل سرخطران شامین باب اسماعیل رزو سراج بدریان سلمان یاریان مختار عرفان مختار اسرافگن پیروز باید بگوسما سرخطران که خوشامره عادل مرساد گنه دیار اسرافره بدریان مختار عرفان یاریان مسجد امر سرخطران که خوشامره عادل علی مناصر سرخطران که خوشامره عادل. دیار سربریز دیار سوای شوان شورا دمین آسمین خسویر خو خسواخا بین صدری کنه دیاری ریز سلام دیار یابری عادل آمین سوای سخت را سرگمان یا فرحان دلگمان یا هر که خوان باشخان احمد بین صدری کنه دیار سربریز اول بیرام عثمان سوای سخت را که شما می‌خوام ریز سلام دیار یا رمضان جمیل میوان تنده سرخطران سرگمد یا فرحان دلگمد یا باشخان احمد ریز و سلام خیلی خشید یاریا رمضان محمد حاجی سرخطران سرگمد یا خالی خود فرحان ریز و سلام خیلی خشید یاریا ارگین محمد ملی سرخطران دلگمد یا باشخان احمد ارگین محمد ملی سرخطران دلگمد یا باشخان احمد ریز و سلام سلمان سوان سرخطران دلگمد یا باشخان احمد ریز و سلام یاریا رمضان محمد حاجی سرخدا سرگمد خالق فرحان دلگمد باشخان احمد ریز و سلام بدر ابراهیم رمضان اجمد عادل سرخدا سرگمد برای فرحان دلگمد باشخان احمد ریز و سلام احمد حاجی سرخدا كيف شبر عادل ریز و سلام خیلی خوشی یاریا بایرام سرخدا که شما می‌خواه عادل ریز و سلام بدری همه بایرام ارگین محمدی ملی سرخدا دوگانده باشخان احمد ریز و سلام یاریا بایرام سرخدا که شما می‌خواه عادل ریز و سلام بدری همه بایرام یاریا مصطفی حسن سرخدا دوگانده باشخان احمد ریز و سلام بدری مصطفی یاریا برای احمد سیدان سرخدا دلگمند یا باشخان احمد و شما عبداوی ریز و سلام خیلی خوشید یا باشخان احمد دلگمند هشام سرخطران سیمینه گمنده بتون و میبانان من یاری که دیاری سلام برای بودریام باشخان احمد من دیاری ما میرسمای برای عادل سرخطران سرگمند یا هشام سرخطران دلگمند یا باشخان احمد حاصل خالي أحياء أشي أحياء وجمع طاقين بين صوت مني كان دياري سرابري دياري صمي صمي أنا دشمني أنا دشمني بني مومي خطار كامل نباني كرم أبوشن رئيس السلام خيري خشي سیف نگمده بتوینو میبانان سرخط را. جنگ بردیا کره خوا باشخان احمد که خوشا خاره خوا عادل پیروز بهیا بکو سامان دوستان کنه دیاری سلام ریز با دریا دایکا نعام یاریا مختار سر حبیب سرخات سرگونگا بری فرحان که خوشا بری عادل سالمنی کنه دیاری سلام ریز با دریا مختار سر حبیب یاریا بابی سامایی حاچه بینام حاصل بینام حش یحیی و جمع عبدالگل ریز و سراج با دریا بابی سامایی اول بایرام سرخات شام مصطفى که قشم می‌خوام ریز و سراج با دریا اول بایرام یاریا برای فرحان سر و مداه شام پیروز و مصطفى که قشم برای عادل صادمنی کنه دیار اسلام ریز با دریا برای فرحان یاریا سرسل عثمان سامایی پیروز و مصطفى ریز و سلام اول بایرام عثمان سامایی سرخط شام مصطفى اول نبهات دمهات دهشت سرخط سرگومن یا برای فرحان ریز و سلام با دریا دمهات یاریا مامه سامایی سروت سرخط را سری فیلم گومنده بچونو میبانه سرگومن یا برای فرحان ریز و سلام یاریا برای عجبی سرخط سرگومن یا برای فرحان حاصل من الحجه یا جمعه دانیال ریز و سلام با دریا عجبی دعاده أنا وادي الشام أنا وادي الشام ميوان الشام نشم ميوان الشام نشم عرب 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 عرب. من دیار یا خوشکم ناسیم سرخط سیمینه گمده که خوش خود با عادل صاد من کنه دیار سراب ریز دیار یا اچه عادل آسمین حش یحیی و جمعه دایگه صاد من کنه دیار سراب ریز بدر یا اچه عادل بری دیار یا مختار سرحدی سرخط سرگمن یا بری فرحان دنگان یا باشخان احمد که خوش بری عادل صاد من کنه دیاری ریز و سلام یار یادم هم سرخط دوگان یا باشخان احمد ریز و سلام دیار یا همه بایرام عثمان سبایی سلام دیار چاوین بکو سامان ریز و سلام دستمه خاردیسینه سرخط سرگان دیار برای فرحان ریز و سلام یار یا منسم خوشگاه سبایی سلام دیار چاوین سبایی ریز و سلام دیار منیسم یار یا برای شیخ مس شیخ مثل شفیق سرخطان سری من گمنده که خوشبره عادل ریز و سلام بدری همه شیخ یا رمضان عبدالله میمن مهراب سرخط که خوش امام با عادل ریز و سلام یار بایرام سرخط که خوش امام با احمد و عادل ریز و سلام خیلی خوشیم یار سسر سلام در چاق انصابایی ریز و سلام بدر عثمان انصابایی سسر یار حالی حج یحیی سرخط را سیبین گمده که خوش بره عادل که خوشانی رهیان به انصاف منون گنه دیار انصراف رید بدر یا حج یحیی شارد امین حج یحیی نیوان ترمه بشم سرخط را سیبین گمده که خوشانی رهیان که خوش بره عادل به انصاف منون گنه دیار انصراف رید بدر یا حج یحیی یار یا مکایده سیر کامل سرخط را که خوش بره عادل ریز و سراج بدر بره مکایی یار یا خالتا صبای هلیا سلامت چاوه مکو سامان ریز و سلام خالتا صبای خوشگاه بگی سلامت چاوه مکو سامان ریز و سلام یار یا محمد عمر سلامت چاوه سرگومنده هشام ریز و سلام خیلی خوشی شیخ مس برای شیخ مس شفیق. سرخدا سیدین گمده بتینا میبارن سر گمده یا جمعه سر گمده و سرخدا دو گمده باشخان احمد جمعه داوی رئیس السلام یار همه bayram سرخدا چاوی بگو سامان رئیس السلام باگری همه bayram یار شیخ میشه شفیق سرخدا سر گمده همه بهجت رئیس السلام باگری همه شیخ میز محمد الجوهر سرخدا دلكم يا مامي احمد رئيس الصلاه بدري همني محمد Damadın amcası Adil Bey 500 milyon ikramda bulunmuş. Merhaba muhtarımız için, düğünümüze gelen bütün misafirler için kendisine teşekkür saygılarımızı sunarız. Yar yar Ramazan Cemil Sefada Sevgümün Yavru Behçet. Yar yar Babi Sabahı Sefada Sevgümün Yavru Behçet. Reis-u Selam Kari Hoşgin Yar yar Adil Sefada Sevgümün Yavru Behçet. Reis-u Selam Kari Babi Sabahı İbrahim Adil. Yar yar İzzet Hoşen Sefada Kef Hoşen Mami Adil. Virus ve bu sabah satmıyor. Gene diyar İslam Reis Yar yar Babi Bikin. Selam ede sevgili gümede bütün ami bana. Reis-u Selam Kari Babi Bikin. Yar yar Şeyh Mesih Şefik Asır bin Hacı Yahya ve Cuma Tawil Reis-u Selam Kari Babi Şeyh Mes. Ezber bab şandaşıya vicdan devxweşiya ezber bab şandaşıya vicdan devxweşiya xweş evin adı şiber şinneviş bini xweş evin adı şiber şinneviş dili vay derale vay şevvale dili vay derale vay şevvale dilime kep yevvale nazike roşemmale dilime kep yevvale nazike roşemmale. Yar yar Ferdiye Abdurrezzak Serxata Çavi bu kızıma Kef Paşa Kef Paşa Bre Ahmet Selam eder Çavi Babi İslamay Reis-u Selam Yar yar Şeyh Mesih Şefik Serxatlam Sergumen Yabre Behçet Reis-u Selam Kayıl Başı Yar yar Mişari Sahih Khalid Serxata Seymini Gümende bütün Mimana Kef Paşa Bre Adil Reis-u Selam Göder Emre Mişan Yar yar Muhammed Brasiye Biraye Bayram Osman Samayı Selam eder Çavi bu kısama bütün Mimana Reis-u Selam Kayıl Başı Yar yar Faruk Hacı Mimana Teramastı Lobyan Serxata Seymini Gümende Kef Paşa Bre Adil Samını gene diyar İsraf Reis Bederiya Biraye Faruk Bire diyar Şeyh Mis Şefik Serxatran Sergomen diyar Biraye Behçet و هر دو شامین برای رمضان رئیس سلام خیلی خوشی. Dülve başine nazike emremine dülve başine nazike emremine dilime cebberine amaba devdevine dilime cebberine amaba devdevine dülve vay dermane remdige vay şervane dülve vay dermane remdige vay şervane dilime ket yevvane nazike ruşevvane dilime ket yevvane nazike ruşevvane. Beni derya Cihan komşuluk Serxata Sevgili Gonde Kef Paşa Bre Adil Sabını gene diyar İslam Reisleri Paşi Yar yar Beşare Sarh Khale Serxata Kef Paşa Bre Adil Reis-u Selam Khairi Paşi Mustafa Re Sarh Hüseyin Serxata Dövgümen diyar Başkan Ahmet Cuma Davi Reis-u Selam Yar yar Ahmet Esemeyn Serxata Sevgili Bre Behçet O havale Ramazan Reis-u Selam Müzbederi havale Esemeyn Yar yar Neşibi Abdullah Haşkemera. سفر سگون یا بر عثمان خبهشن ریز و سلام خیلی خوشید جهان قنجلو سفر سیبینه گمده بتوین آمی کیف خوشی عادل ریز و سلام خیلی خوشید یا احمد محمد سفر سگون یا خالی عبد عثمان و حسین بتوین آمی یا باشکان احمد سفر سگون یا خالی عبد عثمان بین صدر گله دیار اسلام ریز نصیب عمل سخدا كيف خشبري عادل نصيب عمل سخدا كيف خشبري عادل ريز وسلام خير خشي يا مسيحي قادسين حاصمين حج يحيى ريز وسلام خير خشي مقايل كامل سخدا سيبين كمدي كيف خشبري عادل ريز وسلام خير مقايل كامل بلديار عثمان سماي يا رحمن احمد سخدا سيبين يا خالی عبد شو عطاوی به سازنی که ندیاری سلام رئیس یا نجیبه عبد حشمه سخدا سگون یا خالی عبد رئیس السلام عبد الصدیق یا ربری عاقب سخدا سگون یا خالی عبد حاضمینا اشح یا شو عطاوی رئیس السلام خالی عاقب دکتر یونستان سخدا سگون یا مامی عبد دکتر یونستان سخدا رئیس السلام یا سرداری محمد عیسی سخدا سگون یا خالی عبد یا زیدانی شبی فرحان سخدا سگون یا خالی عبد و حاضر بینا اشحیا رئیس السلام یا عمر سخدا سگون یا خالی عبد رئیس السلام خیلی خوشی. حاصل حجه یا جماعه داوی سه سال بینه که ندیار اسلام ریس رمضان جمعی استفاده سگون یا خالی عبده یا خالی عبده حسین استفاده سیبینه کمده متینان الهیون تقا شبر عادل مصاب بینه که ندیار اسلام ریس محمد عمل استفاده سرگمد یا خالی عبده لقمان محمد استفاده سرگمد یا خالی عبده لقمان محمد سفاتان سگمد یا خالی عبده رئیس سرگودر یا لقمان یا خالتان صبایی جمیلا سلامت چاوی مگو سامان رئیس سلام یا جانگیر عثمان صبایی سفاتان سگمد یا خالی عبده شما عطاوی یا عثمان صبایی جندی سفاتان باشخان احمد و شما عطاوی رئیس سلام یا باشخان احمد سفاد سگون یا خالی عبدال شما عبداوی به ساتونه گنه دیاری رئیس سلام خیلی خوشی. سگون یا خالی عبده که خوشی عمره عادل رئیس سلام خیلی خوشی یا بلای امین حج عبدالله سفاد سگون یا خالی عبده حسین که خوشی عمره عادل مصابنی که ندیار اسلام رئیس یا حسین جمیل فرحان سفاد سگون یا خالی عبده شما عبداوی که خوشی عمره عادل مصابنی که ندیاری رئیس سلام حج کمه سفاد سگون یا خالی عبده دکتر یونس سرخاده سگون یا مامی خان عبده رئیس سلام یا برای خالد عبد حسن یا برای خالد حج شریف میبانی بشه سرخاده سیبینه کمده که خوشم برای عادل رئیس سلام خیلی خوشی. شار صفحه خالد سخد سرگونی خاله عمر که خوشم عادل ریز سرا گدری برای بشار یا شیخ مثل شقیق سخد را باشا محمد جمعه عبداوی ریز سرا سخت سگونی خود آمده که خوشمره آدن ریز و سرا بدر برای حکمت اولی چندی قسمان سمای سخت سگونی یوم میخوا آمدن یاری نایت عگید سخت که خوشمره آدن درست و قسمان ریز و سرا بدر خانه نایت یاری خالی آمده حسین سخت که خوشانی رهیان که خوشمره آدن وصلتني كنا ديواني سرابريس يا عبدالله حشكي من ميمان سلوميا سيخضرا شامي بقصة بكينا ميمانون رئيس السلام بدريان براي عبدالله حشكي من دكتور يونستان سلام شامي بقصة بكينا ميمان سرقومن يا خالي عبد رئيس السلام خيري خوشي يا مختار سلمان سلامت شاوی بگو سلام بکینا میمانم مصاب دنی کنه دیار سلام ری بلری مختار سلمان مامه سامی عادل سخت سرگونیا خالی عادل حسن بینا بکینا میمانم ریز و سلام خیلی خوشی احمد سلام سخت سرگونیا خالی عادل عشی مبشر عرضی نسیل اقلی حاجی سخت سرگونیا خالی عادل هرگینه نحمدی بله سخت سرگونیا خالی عادل ریز سلام یاریا خوشگاه بشرا خوشگاه سمای اسلام اندشامه بگو سامان یاریا خبر چون حسین مینا مختار اسلامی مختار عرفان شما عداوی و حسین مینا مامی خواهد ریز سلام آسانی چندی سخت سرگونیا خالی عادل ریز سلام خیلی خوشی امید چیچه سخت سیمینه گلده بکینا میمانم سخت سرگونیا خالی عادل ریز سلام بدریا خبرکار شاهی اول امید چیچه چیلیک اول چون سخت را مختار اسراغی مختار عرفان آسمی نمام خواهد ریز سلام بدریا قسمان سواری چون یاریا همه سواری عادل سخت را سیبینه گمنده حاسبینا مهبنت خواه تک و تک حاسبینا ریسا گمنده حاسبینا تفایی گویان دو میلیار که دیاری سلام ری بدریا همه عادل یاریا اول چندی قسمان سواری حاسبینا مختار عرفان اول چندی حاسبینا مختار عرفان اول چندی قسمان سواری حاسبینا مختار عرفان و جمعه گل حسین مینا مامی خواه جاسم رئیس السلام یاریا جان سرخط مامی خواه جاسم و جمعه قوی رئیس السلام یاریا امر صالح حسین همه سواری سلام در شابه قسمان بتونو میمانا رئیس السلام خیلی خوشی یاریا مختار فهمی سرخط در شابه قسمان بتونو میمانا رئیس السلام خیلی خوشی. Şombal mehmet. سرشافي بمصطفى سرخط رابري أحمد وشمع عطاوي سرخط السيف نبغى بكين وميقنان مليار كير ياري سلام ري بالي أمري ناصر ياري دكتور مراد كيلر سلام سرشافي بمصطفى كيف شبري عادل رئيس سلام بالي دكتور مراد كيلر ياري مختار فهمي سرخط السيف نبغى كيف شبري عادل صوت نجنا ديار سلام ري بالي مختار فهمي ياري أمري قاسم سرخط ياري أمري جاسم سرخط السيف نبغى كيف عادل رئيس سلام بالي أمري جاسم ياري عثمان صباي حسين عاصم ميباني بيشان وميباني كردستان عراقي هندي وميباني سوري نسياتي رئيس السلام بدر أمري حسين ياري مختار إيران سرخط راسي من قمنا بتون وميبانا بيروس بايا مصطفى وصلت للجنة دياري سلام رئيس خشي دكتور مراد گلر سلام درشابه مصطفى كيف شمري عادل رئيس السلام بدر يا دكتور مراد گلر ياري أمري جان عاصمنا مختار اسلام کے مختار عرفان وشم عطاوي رئيس السلام ياري بابي صباين سفط السيقون يا خالي عبدن عاصمنا بتين وميبانا عاصمنا برايم براي هاشم وحاصمنا تبين مرة سرخط براي عادل رئيس السلام بدر براي أحمد بابي صباين شبري عادل مليار جاد ياري سرابري بدر يبري ناصر ياري جمال الصون سقط السيمين قمد بتينا ميبرا فيروس وهي مصطفى حاصمين ميبرا جيران صوتني جند ياري سرابري ياري حسن حاشي سرخط را خالي عادل يوسفين شمع عدوي رئيس السلام خشي ياري مختار ميسان سرخط را مال بابا بکن بيصاب ليكنا ديار سرابريس ياري مختار ميسان جانا دمين سرخط را كيف شبري عادل بلوز و ابو مصطفى بيصاب ليكنا ديار سرابريس ياري امري نهاد حاجي سرخط را سيمين قمد كيف شبري عادل صاب ليكنا ديار سرابريس ودريا نهاد ياري ظهر كامل سرخط را كيف شخالد بر هزو سراج بدر طاهر عاصمي ناوي سفر السيقوم يا بابي خان رئيس السلام طاهر كامل بيروز و مصطفى كيف شخالد بر رئيس السلام خير خشي محمد جوهر سفر السيقوم يا خالي نايف عقيد رئيس السلام خير خشي يا محمد جوهر سفر السيقوم يا بابي خان رئيس السلام خير خشي.